کلوب در شماره یکی از قدیمترین شهرهای آسیای مرکزی قرار داشته، همانطور حفریات باستانشناسی ثابت ساختند هنوز در عصر نیولیت اجداد تاجیک این کهندی‌ها را مکانی زیست خود اختیار کرده بودند. تحقیقات‌های باستانشناسان از آن دلالت می‌نماید که 3500 سال پیش در کلوب مردمان کشاورز و چروادار می‌زیستند. در این مکان یادگاری‌های تاریخی خیلی زیاد ثبت نام گردیده و حفظ می‌شوند. ҳозир мо дар назди чанори кӯҳан истодаем ва ин чанор се асрро дар бар мегирад. хело ҳам умри кӯҳан дорад. баландии ин чанор зиёда аз 27 метрро дар бар мегирад ва аз таърихи ин чанор ҳамина гуфтанӣ ҳастам ки дар сояи ҳамин чанор бештар мӯйсафедон калонсолон менишастанд, байни ҳам суҳбатҳо меоростанд. инчунин ҳунармандон дар сояи ҳамин чанор нишаста дар ин ҷо байни худ суҳбатҳо мекарданд ва чӣ хеле ба шумо маълум аст, хай агар ки инро тоза накарда мисолам хел агар истад мумкин ки чӣ хел бай ҷангалҳо шавад чӣ шавад, не ки мо ҳар сол ин чанорро тоза карда меистем ба як тартиб медорем ва як чанори қадима гуфта инро ҳамак вақт нигоҳубинӣ мекунем. аз шинондани чанор ҳеҷ кас ёд надорад ки аз ка шинонда шудааст. хаям хел гуфтам ку аз таърихи се асрро дар бар мегирад. با مقصد آموزش تاریخ پراسرار ملت، ساکن شهر کلوب اسرار قربانوف از سال 2018 اسرخانه خصوصی تأسیس داده است. در این معزن تاریخ و فرهنگ نام برده چند گوشه ترتیب داده است که هر یکی آنها مطلب خاص را دارند. تاریخ خودمون را بدونیم از کجا کدام زمان ترقی افتاد، ترقیات پیش آدم‌ها چقدر عذاب می‌کشیدند با مهنت‌های دستی درو می‌کردند. خب از مرکب‌ها من مثلا شتر و اسب استفاده می‌بردن. همون اولادها را ما جمع کردیم که مکتب در درس می‌تیم فرض کنیم همون صورتش باشد اگر یگان معلومات در همون باشد، نه که اینجا طلبه میاد اصل همون چیزا با چشم می‌بینه با فکرم خیلی برای سویه دانش و فایده‌ناک است. برای هم مقصد کردیم. اینا بخشیده با سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان دفاع ارزنده میشود. اینو از پس‌انداز اویله‌مون از حساب خودمون جمع‌آوری کردیم، یافتیم، خریداری کردیم. زیاده از 1,500 نگاره جمع نمودیم در معرض تماشای سیاحان خارجی، خوانندگان مکتب‌های مؤسسه‌های تعلیمات میانه عمومی رقم 20 با 22 گرد اطراف میان تماشا میکنن، میرن چی خوب میبردارن، تاثیرات خوب میبردارن. بازیافای گوشه ها شهادت از آن می‌دهد که گذشتگان ما در برابر ساحه‌های چرواداری و کشاورزی به هنرمندی نیز رغبت زیاد داشته، مسئول دسترنج در اینجا محفوظ داشته. دلیل این گفته‌هایند. همون چیز اما ایگودکی ما در خیلی چی بوده از همون سالهای جوانی اگه پیر شدیم نه فهمیدیم که همین چیزا جمع‌آوری کرده. افسوس بسیار اوهانپاره‌ها نیست، نابود شده رفتن، اوهانپاره را سپردن. خیلی بچه‌ها شوخی میکنن میگه یک سال ده تو چیکار میکنی بعد 2019 کشید این برهم میخره خیلی نه که بود عجیب بود چه که 2019 باشید ما گفتیم البته با یگان سال دیگر را وای میکنن نه که 2000 این دو عجیب شد 2019 تا 2021 سال رشد دهات هنرهای سیاحی و هنرهای مردمی اعلام شد. همه هنرهای مردمی دستی ساخته شده، همین کلالگری، آهنگری، زرگری، سبد بافی. من یک عادی همین کلالگریش در قریب 4,500-6,000 سال شده.
қисматҳои бозубанди мардона, баъзе элементҳои ороишоти занона аз қабили чалла, дастпона, зиреҳ ва сарнайзаю зинҳои асп ва дигар нигораҳо ки дар гӯшаҳои алоҳида пешкаши тамошобинон гардидаанд, назаррасу қобили таваҷҷӯҳанд. ашёҳои намоишӣ аз кӯза то хум, аз зару зевар то сутунҳои нақшин, аз ришта то дастгоҳи бофандагӣ маҳсули дасти ҳунармандони минтақа мебошад. аз тариқи бою рангин ва пурифтихор ҳикоят мекунанд. آدم‌ها ما را می‌پرسند معلم تاریخ هستین ما تاریخ همه فنون را نقد ببینیم همه فنون در کار جغرافیا تاریخ فرق نداره من معلم فیزیک و متمتیک مؤسسه تحصیلات میانه و میان رقم 20 شهر کلوب به نام رجب علی پیرو میباشم شونه پایان کتابخانه ساختیم برای بلند برداشتن معرفت مردم من هم وقتی بچگان بسیارتر میان کتاب‌ها قسمت جدا که کتاب‌های سیاسی کتاب‌های بچگانه کتاب‌های با زبان ازبکی تاجیکی روسی همه زبان‌ها قطعی کتاب‌ها جمع کرده شده است نصیب باشه تو نزدیکی بوده از 1000 زیاد میگذره. захираи маҳсулоти кишоварзиро барои гузаронидани давраи зимистон сокинони шаҳри Кӯлоб бо тарзу намудҳои гуногун анҷом медиҳанд. агарчанде номгӯи маҳсулотро бо роҳи хушконидан ва ё шароити сардхона ба таври тару тоза захира намоянд, усули дигари маъмул ин консервакунонӣ, инчунин омода намудани афшураю шарбат ва хӯришу мураббо мебошад. ҳангоме ки ба хонаи хосиятмо сабурва омадем, аз дулона мураббо ва шарбат омода мекарданд. این مربای دلونا بسیار فایده‌ناک است و طرز تیار کردنش هم بسیار در شرایط ما و مساعده که وقتی تیرما میشوه و دلونا در کوهستان میشوه مردم ما دلونا را چینده میارن و از آن مربا تیار میکنند در آب شکر جوشانده که غوص میشوه تر کمتر چی میشوه قیام دمیوید در وقتی که بعد قیام دا آمده ما میتونیم که دلونا را پرتیم. دو نمود تیار کردن دلونا مربای دلونا هست که میشود که ما 1 ساعت میجوشانیم 1 ساعت و 3 ساعت من میکنیم و نیم ساعت من میکنیم بعد نیم ساعت با حتما دوباره میجوشانیم. یک نمود تیار کردنش با همین خیلی است که اول شکر تیار میکنیم قیام دمیاریم آوشه بعد از آن دلونا را میجوشانیم. درختان یا گلچه‌بندک و گیلاس ورینی مربا پختیم باز موسمی است که در این موسم تیرما است در این موسم بسیارتر سیبی و مربای چی کادستیم دلونگی کادستیم اینها برای کسل عصب قند دل به هر نحو چی دارد بیماری بابور هم بیماری ها فایده‌ناکش بسیار یک چی مثال چی هستند که میوه های هستند که طبابتی میباشند به هر یک آدم این طبابت میبخشد یا اینکه در مرکه یا که در سحری و شینه‌ها امی استفاده میبرند در امی مثال در زندگی میاره 50-60 تا مربای هر خیلی تیار کردگیم ذخیره نمودیم با مربای بیه که پیشتر تیار کرده بودیم یکون هفته پیش قریب 80 تا دیگه مربای بیه تیار کردگیم با بزمی از انگور و انگور هم یک 30 تا بانک دیگه ما در زمستان هم خودمون استفاده میبریم هم میتونیم که در بازار فروشیم به همسایه ها میتونیم در وقتی ملکا میریم که در کمخونی فایده داره همه نمودی натиҷа ҳамин аст ки занони минтақа дар мавсими имсола ҳар кадоми 200 то 300 қутии шартии консерва хӯришу мураббо ва шарбатҳо омода намуданд. мегӯянд сабзавоту мевагиро ба миқдори зарурӣ консерва намуда дар фасли зимистон аз он истифода мебаранд. ай ҳамаями айзан вобаста ай шустан ай маҳкам кардан нақс шушти банкара нақс тамиз кардӣ бо нақс то мисол 1 сол мебарад 2 сол мебарад местаи помидор ягон корш намешавад дар хона 2 солаша дорам мемонам агар зиёдтика яке вақте расид бар вақт помидор шава бигирам бихӯрам ӯ мефта дар амҷо ягон чизш намешавад баъд авқотш мекан мехӯра навхӯда. дар донишкадаи технология ва менеҷменти инноватсионӣ дар шаҳри Кӯлоб донишҷӯён ба коркарди гиёҳҳои шифобахш машғуланд. ҳамчунин аз меваи дарахтони минтақа афшураю шарбат низ омода карданд. дар ин макон зиёда аз 100 номгӯи гулу гиёҳҳои шифобахш мерӯянд ва аксари онҳо дар ин ҷо коркард ва банду бас мешаванд. ҳамаи намуди гиёҳҳое ки нисбати табобатӣ фоидаовар ҳастанд
اونها بند و بست میکنیم. از آن جمله من به نمودی یکی از نمودهاش مثلا پودینه هم کوهستانی میشود هم آبی که در گرد اطراف خودمون هم وجود دارد. هست گیاهایی که یعنی که پوپلاق میگن یا اینکه بوی مادران، اینا گیاهایی هستند که به طبابتی از حسابی پس کردن فشار یعنی داولینی هم چیز میکنند، پس میکنند. چای کهک با هسته انا روشک استفاده میبرند، شنک استفاده بوده ممکن که بسیاری با همین گیاهای شفا بخش در حاضر هم در دور پیش از ما هم باید با نمودهای خوراک استفاده میبردند، یعنی که اطلاع میکردند. باید گفت که محصولات طبیعی از قبیل گل و گیاه، رستنی‌ها، میوه و سبزیجات در شکل‌های گوناگون به خصوصیت‌های فردی ارگانیسم وابسته است. رستنی‌ها نیز خصوصیت و ترکیب معین شیمیایی خود را دارند، بنابراین مطابق معیار وابسته به مجاز ارگانیسم چنین محصولات توصیه کرده می‌شود. محصولی می‌خواهند بیشتر با داروخانه‌ها و همکاری را به راه مانند و توسط مصلحت متخصصان ساحه باید به طبابت مشغول شوند. پوشیدن است که استعمال هر گل و گیاه و رستنی‌های شفابخش، میوه و سبزیجات برای مبادله ماده‌ها در ارگانیسم فایده‌ناک میباشد، زیرا به این وسیله بدن توازن ویتامین، مینرال، سفیده، روغن و کربوهیدرات‌ها را نگاه می‌دارد. از این رو تمام محصولات طبیعی همچون غذای سالم اهمیت بزرگ دارد. متخصصان در این موسم استعمال چای و نوشابه‌های رستنی‌ها را نیز به منفعت ارگانیسم ارزیابی می‌کنند. جواری مکر چیوش هسته جمع میکنیم. بسیارتر حاضر ما از کوهستان جمع آوری میکنیم که این گیاهای کوهستانی نسبت گیاهایی که در بگیم جای آبی استفاده بوده میرویند و یا فایده آورتر هستند. کوهستان میرویده یا من دلانه را ما استفاده میبریم که حاضر در همه آزمایشگاه ما و باز در پارک تکنولوژی ما سیخ‌های کارکرد میوه‌های کوهستانی را داریم، یعنی همه نمود میوه را داریم، آبچک‌کاری هم داریم و از اون جمله میوه‌های کوهی را استفاده میبریم با نمود مثال دلانه. این استخوان‌های هنرمندان نام دارد و آن را ارباب هنری تاجیکستان جانیبک اساس‌زاده در شهر کلاب تشکیل نموده است و به گفته او این نخستین استخوان در جمهوری است که از کار و فعالیت هنرمندان قصه می‌کند. مقصد دیگری استخوان از این عبارت که با پا گذاشتن صنعت تصویری منطقه کلوب. هنگامی که به استخوان‌ها وارد شدیم نظر به این انگاره ها انداختیم. واقعا هم آفریده های او از نگاهی موضوع کاملا فرق میکرد. اگرچه پیش نظری اکثر اساما منظره های نوتکرار طبیعت، سکوت کوه‌ها و نزاکت تل و تپه ها دلربایی میکند، برای رسام جانیبک اساس‌زاده در برابر این موضوع ها آفریدن اثرهای تاریخی با جالش و تابش های خاص انعکاس یافته است. یکی از انگاره های او آهنامه نام گرفته است و کار آخرینش در این جاده است. اگر حکیم فردوسی توسی نوشته باشد شاهنامه، ما در اینجا یک اثر فاجعه‌ای داریم به مثل آهنامه که در 17 سپتامبر خانه من، خانه شخصی من آتش گرفت. 125 اثر به کام آتش رفت و در اینجا همون اثر را تصویر شده است و به طریق رمزی، یعنی که خانه هنرمند که در اونجا ما اهل ایجاد سه پسر و اویلم همیا ما ایجاد میکردیم. 125 اثر ما با کام آتش رفت. از همه 126 اثر بود. یک نیم ساعت پیش یک اثر ما از اونجا به جای کار آوردیم، اثر آخران بود. 125 اثر دیگر با کام آتش رفت که روی نمایش رو ندیده بودن و نقش‌های زیادی داشتیم که در سراسر جمهوری موافقه به ولایت ختمون، روبریت ولایت ختمون در سراسر جمهوری به نمایش نیتی به نمایش گذاشتن داشتیم
афсӯс ин кор иҷро нашуд. Ҳамин асар аз сурудаи аз шеъри навиштаи устод Лоҳутӣ ва сурудаи устод Одинёй Ошин ба ёд мерасад, ки дар инҷо чӣ тавре ки Лоҳутӣ гуфтааст: аё саёд шар мекун, маранҷон нима ҷонамро, пару болам бикан, аммо масӯзон ошиёнамро. Мин асари охирони эҷодшудаи ман аст, ки дар хидмати толори дигарӣ ба намоиш гузошта шудааст. номбурда ҳар як дақиқаи вақтро самаранок ба эҷодкорӣ ва тавлиди асарҳои бадеӣ сарф мекунад. Ба қавлаш, агар рассом заҳмати шабонарӯзӣ накашад, ҳеҷ гоҳ ба ҳадафи худ расида наметавонад. Дар оянда нақша дорад, ки доир ба фаъолияти эҷодкорон дар соҳаи синамо, рассомӣ, сарояндагию навозандагӣ ва ҳунармандон маълумоти бештар ҷамъоварӣ намуда, тамошобинонро бо рӯзгори кормандои соҳаи санъату фарҳанг ошно созад. дар ҷумҳурӣ ягона осорхонае аст, ки ба аҳли эҷод, ба аҳли ҳунар бахшида шудааст. Дар ин ҷо ба намоиш гузошта шудааст ва тасвир шудаанд актёрон, коргардонҳо, рассомон, раққосаҳо, хиди навозандаҳо, аҳли ҳунари мисол кӯлоғгарону дигарон. минтақа бо шароити мусоиди иқлимӣ ва захираҳои фаровони обие ки дар ихтиёр дорад, метавонад дар оянда ба яке аз маҳаллаҳои содиркунандаи гӯшти моҳӣ ва маҳсулоти моҳӣ табдил ёбад. Бояд гуфт, ки соли қабл бо дастгирии масъулини донишкадаи технология ва менеҷменти инноватсионӣ дар шаҳри Кӯлоб дар як мавзеи хушобу ҳаво ҳавзҳои моҳипарварӣ ташкил карда шуданд. дар ҳамкории корпоратсияи моҳии тоҷик айни замон мо семинарҳои илмӣ, семинарҳои таълимӣ, озмоишӣ ва тренингҳои гуногунро баҳри донишҷӯён ва омӯзгорон дар ин ҷо баргузор мекунем. Дар ҳамкории корпоратсияи моҳии тоҷик айни замон дар 4 ҳавзе, ки дар масоҳати 2,4 гектар қарор дорад, 2500 моҳичаҳо дастрас карда шуданд ва дар ин ҳавз барои оянда коркарди моҳӣ ва парвариши моҳӣ сар дода шудааст. дар ин ҳавзҳои сунъӣ ду нави моҳӣ парвариш карда мешавад, ки як нави он гулмоҳии маҳаллӣ аст. моҳипарварон мегӯянд гулмоҳӣ хеле машҳур буда гӯшти он хеле лазиз мебошад. парвариши онҳо дар кӯлҳои сунъӣ осонтар аст, зеро гулмоҳӣ камхӯр буда бештар гиёҳҳои гуногунро истеъмол мекунад. донишҷӯён низ дар ин ҷо омада аз наздик бо кори моҳипарварон ошно мешаванд ва таҷрибаомӯзӣ мекунанд. ихтисосмандои ин соҳа протсесси амалии корро дар ин ҳавзҳо дида мебароянд ва ҳамчун мутахассиси соҳаи моҳипарварӣ ва коркарди моҳӣ дар ин замина тайёр карда мешаванд. ва бояд гуфт, ки дар ҳамкории корпоратсияи моҳии тоҷик семинарҳои илмии озмоишӣ баргузор мегарданд. донишҷӯён аз ин ҷо дарсҳои озмоишӣ ва семинарҳою тренингҳо иштирок мекунанд ва бархурдорӣ аз донишу маърифати тахассусии худашонро вобаста ба баланд бардоштани касби хеш амалӣ мекунанд. яке аз нишонаҳои шаҳр мавҷудияти ҳунармандии касбӣ аст. дар минтақаи Кӯлоб дилхоҳ бонуе ба духтани чакан майлу рағбат дорад. Қомринисо Одилова мегӯяд: ман ҳам аз ҳамин радифам. модарам ки ҳунарманди гулдаст буд, аввалин бор сӯзан задану нақш дохтанро аз ӯ ёд гирифтам. баъдтар вақте ба шавҳар баромадам, тифоқо ба хонаводае афтодам, ки бонувони оила ҳунармандони чакандӯз буданд, хусусан хушдоманам. ӯ ҳунарманд ва чевари бисёр мумтоз ва дар духтани чакан устоди бағоят сахтгиру пухтакор буд. дар ин мавогаҳ ҳунари аҷдодиро ҳамаҷониба омӯхтам ва азбар кардам. дар ин минтақа арӯсон бедаврӣ ба шавҳар намебаромаданд, таъкид намуд Қумринисо Одилова. чудара барои арӯс медӯзем. вақте ами арӯс бечудар хонаи шаҳр рафта наметонад. зеби арӯси тоҷик чакана. дар мобайни як моҳ ё якним моҳ
امی چوده را بود میکنیم. وقتی بود کردیم ما تیاری به عروس تیار شدگیم گویو. وقتی زیوده امی چودر میگیره. وقتی که امی پیشتره دکو امی وقتی چودر نمیشید کو میگفتن که عروس چودر نداره. من مایده بودم قلم میزدم به خواهرام به دخترای همسایه قلم میزدم. بعد با حواس همین نقش‌دوزی و همه اینا را داشتیم. در جای ما در وقتش سوید نبود، چراغ میموندیم دخترکو همش گرد میستادن بر دیوالی میدوختن. وقتی که ما هم کلان شدیم خواستگار اومد به خانه ما، بر دیوالیش تیار نیست گفتم ما را ندادن. وقتی که خواستگار معقول شد ما را به او دادن. در دم من بردیولی را خودم تاق دوختم، دم داخلم تاق اشتم دوختم من بردیولی را. اگر او چنده نمیدوختی میگفتن که عروس به پاسپورت اومده. البته این محصولات چکندوز شده محصول دست خودی هنرمندان بود. حتی خودی عروس میدوخت، مادرش با یک آرزو و نیت ها میدوخت. همین گونه عنعنه ها در دیگر منطقه‌های تاجیکستان هم بود. در وادی حصار، وادی زرافشان، ولایت سوخت، وادی فرغانه، سمرقند و بخارا، در دیگر منطقه هم این چیز بود. این عنعنه بود و متاسفانه امروزها سوزنی ها، کرته چکن و دیگر اشیای گلدوزی شده فکر میکنم که از روی خطی آن محصولاتی که در ترکیب جهاز عروس باشد بیرون شده است. یعنی الکی زمان دیگر شد، این جوان دختران ما دیگر به محصولات چکنی توجه ندارند و شاید این عنعنه در دهات در کوهستان باقی مانده باشد. امروز هواداران چکن خیلی زیادند. اینها نه تنها از جمله صنعتکاران و هنرمندانند، بلکه بیشترشان دختران جوان و بانوان زیبایی هستند که از این هنر دلبستگی ظاهر می‌نمایند. کرته چکن را دوست می‌دارند و ایام بهار و نوروز و توی سور این لباس قشنگ را به بر می‌کنند. اکثر گلدختران منطقه پی آموزش این هنر تلاش دارند و حتی در دانشکده‌ها داخل شده نازکی‌های چکندوزی را از استادان با تجربه آموخته‌اند. می‌گویند البته همه چیز در پیشروی است، هرچند این هنر از قدیم آمده است، امروز دیدی نو نیز می‌خواهد. استادان به ما خوب درس یاد میدهند، از ما رسم طلب میکنند و ما مدل های خود را در همون به استادان پیشنهاد که نشان میدیم. مثلا وقتی که ما رسم میکشیم بسیارتر استاد از ما الیمنت های چکن چی میکنن طلب میکنن، بسیارتر ما الیمنت های چکن را در اون مدل های ما استفاده میبریم. مثلا لباس های اروپایی با طرز ملی، مثلا وقتی که چکن را میکشیم مثلا گل بهاری تصویر میکنیم، همون چکن با چکن دختران بسیار میل و رغبت دارن. همش ازی همون کوچه ما ده پای گل دستمو، پای قمری، پای مرورمی، همون پیر مونگو، پای نشستمو، همه کسا نقش میدوزه، من قلم میزنم، قراغی میکنن، همه همی چکندوزی ها همش نروی دستی خود منن. همی کرتورا خودم قلم زدم نمیر، همش نروی دستی خود من میشینیم میدوزیم یک خونه ده یک جای بزم بازی و رقص بازی هنی میکنیم، نقش هنی میدوزیم، قلم هنی میزنیم، همه اینا را دستمون میوید شکرانه اختو. اعلان کردن سال رشد دهات و سیاحت و هنرهای مردمی طلبات دختران بسیارتر به چکن یعنی میل و رغبت پیدا کردن. در اول یعنی لباس عروسی دختران فته بود که مثال آن را با سبک اروپایی به بر میکردن، اما حاضر باشد لباسهای ملی خود را یعنی به بر میکنن و با ما فرمایش بسیار زیاد میدهند که لباسهای همین ملی را یعنی دوزیم یعنی با آنها دهیم. زنان ضمن آماده کردن جهاز عروس ترانه و رباعی‌های موافق با سرود می‌آمیزند که تحریک انگیزند و شادی افزا، تلقینگر پاکی و آزادگی و صداقت و محبتند. توسط سرود و موسیقی آرزوی آرمان خود را به نوخوانندگان بیان می‌کنند.
سرشوانی گل روسه کمیشوانی گل روسه روزی خدا بگشیده وای کمیشوانی گل روسه همیو همش برای عروسن ما برای همی عروس تیار میکنیم با خونه شهر زیباترین میکنیم دک وقتی میگن که عروس اومد خونه شدکو اول ما همی توجیکو را ایروی همی چکنای میلی مون میشناسن ما میایم با بخشی همی مدرا که برای دخترها و فرزنده همین نقشه را میدوزن ما سرود میخونیم با بهترین میشوه برای عروسا خودی دوختنی محصولات گلدوزی هم در حقیقت یک عنعنه خیلی هم فعال بود فعال هست بانوان با هم نشسته به طور گروهی نشسته صحبت کنن البته سرود و ترانه میخواندند به هم نقل و روایت ها میکردند حتی افسانه میگفتند لطیفه میگفتند و میخندیدند یعنی یک عنعنه بسیار پرقوت بود و در این عنعنه تجربه و دانش ها از نسل به نسل انتقال میافت مثلا کلان سالان مخصوصا مادر کلان خوشدامن مادر با دختران با کلین ها با عروسان هنری دوختن انتخاب رشته حتی رنگ کردن رشته طرز تصویر نقش ها جای به جای گذاری نقش ها میگن که در وقت پدر بابامون میگفتن همه چیز او میبره هنر نیه همین هنرمند که باشی دویم درد شده دویم میویم در پیش دادم هم هنر میآموزیم هم میزنیم میتیم میرویم خلم شاگرد با تیار میکنیم دخترها را نشان میتیم کرتا میدوزم ماشینه دارم در تسیتا کرتا دوزی میکنم پورا میکنم شاگردا را نشان میتم با کلن من نشان میتم شکرانه خدا میکنیم خیر همین روزمانه پیش میبریم در این دوره های هنرمندی بغیر از اینکه جنبه های ادبی و فولکلوری داشت اینجا معیارهای اخلاقی از جانبی مثلا کلانسالان با جوانان با چی بگیم با نسل نورسان حتما تلقین میشد این هم یک مکتب بود مکتبی خلقی هنرمندی که جنبه های هم اخلاقی و هم استتیکی داشت در دوران صاحب استقلالی کشور که مناسبت به ارزش‌های فرهنگی، هنرهای مردمی و مقدسات ملی به طور بی‌سابقه دیگر شد، هنر چکندوزی نیز تابش و معنای نو پیدا کرد و دوباره رواج یافت. پیشوای ملت محترم امام علی رحمان هنرهای مردمی را در مد اول گذاشت و چکن نیز چون یک هنر اصیل مردمی در این روند جایگاه سزاوار خود را پیدا کرد. الحال در شهر کلاب هنر چکندوزی رشد می‌یابد. در اینجا مکتب‌های هنری در گذشته شهرت یافت قبای نو به بر کردند.